سلام، عرض ادب دارم خدمت یکایک بینندگان عزیز چینل توغ میدیا. اولتر از همه عید سعید، بزرگترین عیدی که در تمام سال که موشه، همی بزرگترین عید آقای بختیاریه. عید سعید قربان را بلده تمام بینندگان محترم، چیزی که در داخل کشور، در خارج از کشور، در هر گوشه دنیا که هسته، بلدش تبریک موگی از صمیم قلب. و قسمی که در تصویر یا در برنامه دیده بودید، ما خود خو اینال معرفی نم، سید حسن موسوی هستم از ولایت غزنی، ولسوالی جاغوری، قریه سیدان خرکوش. دیگه یک دقیقه. یعنی ما کمک کنم قدید، نه؟ آه، تو باید. ما خو دستیاریم دیگه. موسوی صاحب محترم، موسوی صاحب محترم، تو یک دقیقه تو همی تیر توپ رو برای دوستا فکر کنم که نشان میده که نه، ما کسی هستم که پنجه شما خیلی آشنا هستم، ها؟ ایتر کارا خود. یعنی دوستای عزیز، ما خود معرفی نکدم. پیش از معرفی قد موسوی صاحب ما همکار هستم، امو وظیفه که تحویل در ما، اونمو ر باید پیش ببرم خدمت شما. باز موسوی صاحب را این دمزیش وقتی که میر در سرش زدم، دوستای عزیز، یعنی می معرفیه دیگه که کی است، نیاز به معرفی خود که نیست. خب موسوی صاحب، چطوره؟ می گرم نیه ده تایسته؟ والا تایسته کمک گرم هم هسته باز. فشار میره. خود تحمل داشته باشی، تحمل داشته باشی. ای بسیار بسیار صاحب محترمانه ایره صاحب پیچ کو، به امید خدا ره. دوستای عزیز، مو خو ده قسمت لنگیزدو یک کم مشکل داره. حالا کم کاستی از مو ره دوستای عزیز دیگه مو ره مو بخشه دیگه، ده قصه از نشو موسوی صاحب. آه، بالکل. تو چهار و پنجی، والا چهار و پنجی بخور. ارزش از تو ده پیش از مو زیاده، گمش کو. بزرگواریش ملاله. لطف داره. دوستای عزیز، چطوره؟ یعنی سعی کنین به خدا ایت وارد شده مو. مقصد خوب تصویر از پیش روی دیگه، پشت سرش تصویر نمایه. هوش شما دیگه مشکل نداره، هر قسمی که بود بانم خدمت شما. بله دوستای گرامی، اینی هم از لنگی از مایه، اینی هم از چپن از مایه. دوستای عزیز که ما همی چیرم خوب سایه مولا صاحب را تحویل بگیریم که صبح مو ره مبارک باشه. موسوی عزیز، مبارک باشه. تشکر. تو قدر خیلی آشنایی هم داره واقعا. تشکر. اینمی چپن ملا صاحب نصرالدینه. قنجقین مزی چیزا مو برنامه ملا نصرالدین را پیش می‌بردی. نوبت معرفی در ماسته موسوی صاحب. مهربانی لالای جان. سلام علیکم دوستای عزیز. عید را پیش از اینکه معرفی کنم، برای یکایک شما عزیزا مبارک باشه. خوش باشین، شاد باشین، آرام باشین. اما همکاری، پشتیبانی کاملا از شما دوستای عزیز می‌خوایم. یک جواد بختیاری هستم، یکی از همکارای آقای موسوی در بخش مرکزی ایشون هستن که ما دستیار و همکار ازی هستیم. در خدمت شما دوستا هستیم تا دیدارهای بعد، ویدیوهای بعد مو را همراهی کنین. و السلام و رحمت الله، زنده باشید. تشکر. خو الطاف لالای، تو هم خود یک معرفی چپش کنی قنجقه ازی. چی گفتنی داری در برنامه، در بلده دوستایی که مو ره ده ای تصویر مینگرنه؟ بله، دوستایی که ما ره ده ای تصویر می‌بینه، پیش از معرفی عید کلانی که آمده برای همه‌شان تبریک میگم. دیگه نام از خود الطاف حسین، الطاف حسین بختیاری. این همی گپ دیگه. خب، زنده باشید. تشکر، تشکر دوستای. زردالو. ملا صاحب، ملا صاحب، ملا صاحب زردالو رو دوستای گرامی. جایش خالی، زردالو، قیسی، آوسپی وطنی، جایشم خالی دیگه. خب خیر باشه دیگه، مو این میش برای دوستای سعی کنیم که بالکل چهار و پنج دیگه، چهار و پنج دیگه چی بگیم. هر کدام شما زیاد علاقمند زردالوی قیسی هستید، تصویر را دقیق سیل کن. ابی آو دانشم که جمع باشه، قدوم قدوم قورت کن دیگه. مو بخشش مرمی. موفق باشید. بازم هر وقت که می تصویر سیل کدین، آو دانشم جمع شد، اونمو وقت چینل از مو را سابسکرایب کن. زنده باشی، مننه. کدام گفتنی؟ گفتنی خاص دیگه. جو فکایی برای دوستا ده. هم زنگوله ایش هیچ نره. هم زنگوله را هم فشار بدیم دیگه. بلده شیم یک دانه فکاهی هم بگیم، یک دانه بچه بسیار امیت چپکار در مکتب مره آقای بختیاری. خب. معلم ایر کار خانگی میده که تو برو امی کار خانگی نمیشته کن، باز صبا بیا سر تخته بخوان. میگه سیه، هیچ گپ نیه دیگه. این مره ده پی خوابه، باز از مکتب که مایه ده خانه، ده پی خوابه استاد میشه، آبه زی بیچاره سر نماز دادم که ابای، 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 آبیش که سر نماز دیگه. میگه ابای بگی کار خانگی که ما نوشته کنیم که صبا معلم مار پوست نه. آبیش سر قار میگه بسم الله الرحمن الرحیم. یعنی بیغم بیشو بچه، بیل ما نماز بخوانم. باز ای بچه همون نوشتنه که بسم الله الرحمن الرحیم. باز به خاطر مره آتش هم خون جیگر از کار مایه، خدا خبر ده کدام جای رفته، خون جیگری که زیاده دیگه. باین روزا زندگی پیش مایه خون جیگری. مشکلات زیاد. باز میگه آتای بوگی کار خانگی که ما نمیشته، میگه برگم شی گم خود خو. این نمیشته که برگم شو گم خود خو. زنده. بالزی بیخ لالیخ مره آردیش قنجقه لالیخ فیلم حیوانا سل منه، لالیخ میگه که بوگی کار خانگی که ما نمیشته کنم. از روی تلویزیون که خیرس دیده نه، این لالیش میگه هو خیرس مات. این مامور میگه که هو خیرس مات، همین نمیشته نزن. خوب سه. باز بیخ آقیخ مره آردیش قنجقه آقیخ نان مان مخره و آقیخ میگه که آقای تو بوگی کار خانگی ما نمیشته کنم. آقیش میگه یا موت مزه داد. این نمیشته که یا موت مزه داد. صبا همی دل چی خوش صاحب میردم تبراخ نموره دمتا. یک دمتا مره کلگی کار خانگی خو میخوانه بلده از معلم صاحب. نوبت امزی چوتار میا. میگه بخوانو. میگه بسم الله الرحمن الرحیم. آفرین، نام خدا بچه را. امید که در قدر امزی بسم الله کردید. میگه برگم سوی ترک خود خو. این معلم از این ترس میگه ما زریم دایی نمیرسه، ما برم سر معلم رو کنیم. معلم بر میشه صنف تا سر معلم از درگاه در مایه میگه یا خیرس مات. دست از لذت ببرین. سر معلم هم که میره یک چند چو دقیقه دی چی می‌زنه میگه یا موت مزه داد. اینه می پیام از ما بود دوستان عزیز. تشکر. تا برنامه آینده را خدا یار و مددگار شما. موفق باشین دوستان عزیز. خداحافظ. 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 خوش. او خدا، خسر تا پرته نکنه. من مستی هم از تلاش خود برد زید منی که سرمت به خسر تربیه. خلق. بری دیگه. بری. بری. آها، دیدک. تد بری. کشکی. دست دمایی. ما یک دو جوالی انبار بردیم، یک دو جوالی خاک آوردیم. نه، او دیگه تورنه دیگه کیم بود، گفتم دیگه تو خر زیادیه، ما تو دیگه چی دارم، تو نادیر خر می‌کردم ما. اگه مو بود که دیگه تورنه بود. او ملا صاحب، اونو خو هر می‌زنه ده برو. همو خر از تویه دیگه، او ملا صاحب تو خو. تو ما ده ای ریش سفید دروغ می‌زنم قنجقه تو؟ خر از ما خر خر انگ می‌زنه و ار می‌زنه دیگه. ما ده او کار ندارم که گفتم خر ده خانه نیه، قبول که دیگه که نی دیگه ده خانه. اگه بود که ما نادیر تو می‌کرد. تو کس خر زیاد نی، ما ده ای ریش سفید قنجقه دروغ می‌زنم ما؟ تو خدا خبر ده دل تو کدام چیز دیگه ما دیده. ما دمی ریش سفید تو گپ از ما باور نکردی دیگه. تو انگان خر باور نیه یا ارار خر باور منیه. ما گفتم اگه خر ده خانه بود تو ده گیر خر دارم دادیم ما. تو نادیر خر می‌کردم، تو از خر زیادی. نمیشنوی؟ نه، بلند بگی. ملا چیز کار نی تا شو، چیز کار نی تو ده باغیم؟ ما الای. زینه سودانم ما. تو ده باغ لالی خو زینه سودانی؟ زینه زینه دیگه، چی فرق مونه، چی ما ده پیش خانه سودا کنم، چی ده اینجوری، دیگه زو فرق مونه؟ ها؟